سلام دوستان، وقتتون بخیر. با یک اصطلاح جدید در خدمتتون هستم. بریم که اصطلاح رو بخونیم. حمایت کردن، حمایت کردن. destek olmak، destek olmak، حمایت کردن. مثال رو نگاه کن. Sana destek olmak için buraya geldik. Sana به تو، به تو. destek به معنای حالا حمایت. olmak به معنای شدن. ماک پسوند حالا فعل ساز هست، یعنی فعل حالا olmak. için برای به خاطر. buraya به اینجا. geldik gelmek به معنای آمدن. دی پسوند گذشته، کا هم پسوند فاعلی خاص هستش. میگه sana destek olmak için buraya geldik که برای حمایت از تو، برای پشتیبانی از تو، حمایت از تو به اینجا آمدیم. sana destek olmak için buraya geldik.